hina آدموني كما تيني مجاهدة ما بريقة فبالحسرات والأحزان جئنا مدير غا مسرر غليو كلاتون متلل ودنا سراو زمن سراو رجانا لا رجال ولا بنينا دسي حالات کی واپس روغ لوگ نہ موڑ نشتو نہ مزمن شتو سجاد مولا مخوار اول بشیر تا بشیرہ کا کو تا شاہر بلور دا شاہر وہ لوڈ شمدینی چولوں کے اعلان آگا سکر بلیان رگلی اجرکم اللہ مینی بیس بشیر اول مدینی چولوں کے اعلان کبھی یا اہل الیسر بی اللہ مقام لکم قد قتل الحسین بکر و بلا مدینہ خال کو مدینہ دو سے دل و جوائے نہ دے بہت حسین کربلا کی شہید شہید یہ جملے سرا مدینہ چولو کی وور ولگی تو آٹول دا مدینہ خالق سرطور پر خمنڈی رہو تھا دا وہ خال کو مانزنا یو ہڑ کے بچائے رہو تو روح لو بشیرہ کا کو اعلان وقت سکر بلیان رگلی دی دار تویا کافیلی کی مپلور رغلے دیونا کپلور مر رغلے بھی بود پلور اتللی دو پارا نوی چامی خیدی زبا نوی چامی واغستا ہو سنے پسی ونی اولو بچی اپلور دو چوک دے نما خوی رتا ہو اخلب یا پی خواہر دتا پیمان کم و رو غندی کی دو دیائی کا اپلور مد ابو الفضل العباس نمی سنے پسی ونی اولو نا بچیا نوی جامی ما خستوا اپلور دا کربلا کی سور شاید لورد ندے رتا ایواس انساری و لوس کی اصور سراوا ورو روغ للا بشیر تا مختا ودری دا بشیر تا اعلان وکڑو سکر بلیان رگلی دی لیا رتا کازی سلام در اوام نیو مختلقی کی دا چوک دے جواب میں لگی دا دا عباس میرا نیم اور ام البنی اشکر اللہ دا دا عباس میرا نیم اور ام البنی دے لیارے ورطاق رلا بی بی روان شو مبارک کی سترگ بھی اسمان طرف تو چاہتے کری ستو آبی مختہ وقت معرفات ام البنی خدای حسین تم خیر وکی حالون کی چالور زمانی کربلو تلور کی زمانو مبارک کی تو آن نخوری تو آئی بیت زمان لی دادے خدای عباس تانا خدای حسین تم خیر وکی سو کدا موڑوان دی لوڑا خیمو باندی نگاہ پریو تو سجاد مولا حکم سرا خیمی لگی دلیوی ڈیرک مدینی تامان نوشوی دہل تا انتظار و کوئی ایوی خیمی دروازی باندی سجاد مولا خبلا نوستو بلی خیمی دروازی باندی و بکرو کی پٹ ورمن نوستوا ام البنین روغ للا آگی بی بی تا و تا دکو او بکرو کی پٹی ورمنی لگل یارا رتا بریک دا کربلا نمنور سین آپ رکھلی دے اشرکم اللہ یاد دی جملے اور دلو علیائی مکرمہ امور نٹینگا خویگا تھوک رلا امور ام البنین حاک لری لوت نپیشندی حاک لری لوت نپیشندی کل ام البنین دا جملہ ہوئی دا بی بی نٹینگا خویگا تھوک رلا لوری وزینا موت آف کا مونوی پیشندلی مدینی نکلت لید عباس پشان زوانی دا چنگی ملی کی خامر آخللی ایوہ جملہ دو دیئی مور ام البنین ستوتا دا عباس پرسادے دوم عباس دیر میرا نائی و مورے اتا دکا مگرانی لوری مختانے عباس پختنا ندے کھڑی موت حسین خبر وکا موت حسین حال بیان کا بی بی سل گئیو وفستا سل گئیو کہ دو تے آئی مور ام البنین زہ حسین باندی اور یار شویام ما حسین کربلا کی پرک دولے دے یہی چتی جملے سرا بی بی ام البنین دا پیغمبر مقبری طرف تا مخور اولو غوری کلاو کی عباسنا بی بی دوار لسنا مور نا توگرل
بيوات جملة تي موري البنين فام قوا أبوس رمتو علي وتدقل لوري سنگي كلانا قوام حسين شهيد شهده وتدقل موري مونا وورا حسين أب وقت سول جلانا والوينو الكلام ميرا لاي دال كمي پماري الويدا لهو ये सकला दा जुमला البنين بيبي ووردا وشوا مطمئن اشوا خو किलो के बेवा